عليها الطويلة. بابا يا رب محمد وآل محمد وعجل فرج وآل محمد يا مولاتي يا فاطمة تو أغسلني يا مولاتي يا فاطمة تو أغسلني يا مولاتي يا فاطمة تو أغسلني بحق ياسين بالقرآن الحكيم وبحق طه والقرآن العظيم يا من يكبر ولا حوائج السائلين يا من يعلم يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا رحم الشيخ الكبير يا رزق الطفل الصغير يا من لا يحتاج الى التفسير صل على محمد وعلى محمد وقلبي لی خمسۃ بحق مظلوم پاک رحمان اللہ جڑے حاضر بیٹھے ہیں انہاں دے گناہ معاف فرما الہی آمین سارے آکھ کرو پورا دن پوری رات بھائی جان مسلط کھلو کے گزار دیتی ونے آخر وچ دعا نہ منگی ونے خالق دا ارشاد ہوندا میرے فرشتوں کیندیاں ساریاں عبادتاں دے منہ تے مار دیو اس میرے کولوں منگائی کچھ نہیں اس واسطے الہی آمین سارے آکھ کرو پاک رحمان اللہ جڑے بے اولاد ہیں صدقہ جناب رباب سین دی جڑی جھولی دا انہاں دیاں جھولیاں آباد فرما میرا پاک رحمان اللہ اس سین دی جڑی جھولی دا واسطے ہی جڑی سین ہر نماز دے بعد دعا منگیا میرا کریم اللہ ہر ماں نوں جو حق کے کم از کم اپنے پتر نوں 2 سال دودھ پلاوے میں تے 6 مہینے ہی نہ پلا سکاں اے دشتے کربلا تیری خطر زمین پر اے دشتے کربلا تیری خطر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا صدقے ہو گیا اے دشتے کربلا تیری خطر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا جتنا دیا ہے خون محمد کے دین کو اتنا تو اصغر نے ماں کا دودھ ہی نہیں صدقے ہو گیا میرے اللہ حسین دی جڑی جھولی دا واسطہ جنہاں دیاں جھولیاں خالی انہاں دیاں جھولیاں آباد فرما پاک رحمان اللہ جڑے بیمار ہیں صدقہ جناب سجاد علیہ السلام دی بیماری دا اس بیمارے کربلا دی بیماری دا واسطے میرا اللہ جس بیمار دی بیماری دا اج تائیں کہیں پتہ ہی نہیں لگا بیماری لگی کدنے بیماری ختم کدن ہوئی علی بھائی دی والدہ بیمار ہے سارے دعا کرو مالک انہاں نوں صحت کاملہ عطا فرمائے مالک مرحوم دے درجات بلند فرماوے موالیاں نے حضر قرار تواڈے واسطے پہلی اور آخری دعا منگنا کہ پاک رحمان اللہ او تائیں نہ مار جے تائیں آخری محمد دا دیدار نہ کر اللہم صلی علی محمد و آل محمد خاندان زہرا تے مل کے صلوات پڑھو باوا جویں دربار سونا ہے جویں دربار دے وارث سونے نے ایں سونی صلوات پڑھو باوا زے بلند محمد و آل محمد بلند تر صلوات نعرہ تکبیر اللہ اکبر خالق اکبر دا نام بلند ہے بلند نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ مل کے نعرہ حیدری یا علی علیہ السلام پہنچیو حسین دی امڑی تن وستہ رکھے بھائی جان خوش نصیب او بندہ بڑے مقدرہ لائے ہو انسان بڑے مقدرہ لی ہو قوم جس دا علی امام 4 سطرہ جناب نو سناونی سبق سناونا تے دعا لمنی بزرگا جوان بھائیاں سانو اتنی جنت دی خواہش نہیں جتنی بارہویں سرکار دی خواہش ہے کہ تیرے نام دا چانن نہ ہوئے ساڈا نیک ستارہ نہیں ہوندا جاندے سن پہنچیو حسین دی امڑی تن وستہ رکھے تیرے نام دا چانن نہ ہوئے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرا منکر جو بھی ہے جتھے بھی جدا تمہیں کوئی ہوئے تیرا منکر جو بھی ہے سانو ہرگز پیارا نہیں ہوندا او جبریل تو آیا ہے مجلس وچ بن آنکھیں ساڈے مولا کو ہن آ وی جا چن اسکرے دا تیرے باج گزارا نہیں ہوندا بسم اللہ میں نہ کراں حکمت والا کائنات رسول حیات کی فرمائی کرنا اللہ کی
تیرے نام دا چاندن نہ ہووے ساڈا نیک ستارہ نہیں ہوندا تیرا منکر جو بھی ہے سانو ہرگز پیارا نہیں ہوندا او جبریل تو آیا ہے مجلس وچ بن اکھ ساڈے مولا کو ہن آ وی جا چن استری دا تیرے باج گزارا نہیں پچھلے حلالی موالی حضرات مل پہ آل محمد دی ذات پہ صلوات پڑھو باوا بزرگاں جوان بھائیاں دی اجازت ہوئے تو میں سبق سنا لوں ایک صلوات پڑھو اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات اشرف الانبیاء والمرسلین صلوات و سلام من کان نبیا آدم بسم اللہ الرحمن الرحیم اللهم انی اسالک بحق آسیا بنت مظائم آسن لی ازائے حسین علیہ السلام میرا میرا پاک سلام میرا پاک جیندے پردیا وچ گزرانے جیندے تاگت چڑھ کچا حرم دی بیٹھا مریم دی جیندے جان اتنا یاد بھی محنت
سواں ویسن علی شہنشاہ دی دھی کیا پھر تیار دی نو آن محمد یمڑی یکبر دی پھوپھی تیرے بہو بڑے ارمان بابا جی میں انہیں پڑھتا رہا نا پھرا دے للے مر گئیوں میں آ تیڑی جتی شام نہ آئی ہو کہ ہو نیاں دے پردے ہو بسم اللہ اپنی چادر لٹا کے تو عزت دار بنا خوش قسمت نوکھی جڑیاں مظلوم دے غم وچ روندیاں رواں دی قدر دا تن پتہ قبر وچ لگنا ہے رواں دا سلا تن قبر وچ پتہ لگسیا صدقے ہوئے برکان دیویا اللہ دی توحید نایا بچدی برکان دیویا محمد شریعت لیکن میں تین پڑھتا رہنا جنہ دی گل لکھیے انہوں نے دیا دیا دے مامل باندے دچنے جنہ درات لکھیے انہوں نے مامل ٹھینے دچنے بی بی آدھے آدھرات کٹائے میں اگے اگے مدہ ویر حسین سلطان آئے دبی ہوئی زبان لالا دیا دے لال ہجاب Thank you.
دیکھ قرآن دیکھ میں لوگن دے دربار دے وچ لئی ہو ماشاءاللہ
اجازت بزرگاں جوان بھائیاں دی سبق سناواں آئی جی تو ہے در پیر بنا تم ہے در پیر بنا تم ہے در پیر بنا جے جنت بننا شام رتا لگتا ہے کون ہلا
اللہ دی ویسا کلام بولن والا نبی پالنے والے دے مخاطب ہو کے پالنے والے تیرے وعدے دے مطابق میں 40 دن دا وعدہ کیتا ہوں 40 روز گزر گیا دن باقی بچ گیا ایک میری فوجاں لڑ لڑ ٹٹ پونیاں کہیں چیز تائیں نہیں آیا ہن مینوں دس میں کیویں کراں ارشاد قدرت ہویا میرا پیارا محبوب پریشان ہیں سارا خیبر نہیں سنا ہونا آسے پاس لے دے بڈڑا صحابی سلیمان آسمان والے پاس لے دے جڑی گل کی نے وہ شیر سنانا چاہنا موالیاں حلالیاں دے ہاں چھڑ جان در خیبر سر
کوئی اور سنا پہلے کوئی اور
الہی یہ چودہ ہے تو نظام زندہ ہے، الہی یہ چودہ ہے تو نظام زندہ ہے، انہی کے نام سے خالق کا نام زندہ ہے۔ بنا کے یاد بتاتے ہیں ہم زمانے کو، ہم ہی وہ لوگ ہیں کہ جن کا امام زندہ ہے۔ ایک سلوات پڑھو حسین بادشاہ دیا، تیرا القضاء اللہ جا کرتے ہیں کل موالے، گونجیو امام زمانہ کو مستہ رکھے، تیرا القضاء اللہ جا کرتے ہیں کل موالے، اپنا ایمان امام زمانہ سرکار نو سناونا چاہنا ہاں بھائی، ان کا ایمان کلاش Ah!
وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا پنجا تے بارا تے چوڑا سوا نبیاں دا گزارا بند
میری کیا مجاز میں تن سمجھاؤں مر خیال محمد قبلہ کا بابا سید ناصر حسین شاہ بادشاہ اللہ مقام مالک درجات بلند فرماوے او فرمائیں دیو دیان دربار والے تو واپس ولن حسین بادشاہ اکی دن تے کی راتی خاموش رہے جناب عباس دا بیجان معمول ہویا ہر رات ماں زہرا دی مزار تے وچنا تلاوت قرآن کرنا ایک رات تلاوت قرآن کر کے واپس ولن یا مدینے دے لوگوں دے بچے جائے راضی دی عباد دا من چتر کے آدم راضی کدن وطن چھڑے سو سن لوگ طرح طرح دیاں تکلیفاں پڑھیں دے آئے کتھن جناب علی حسین دروازت آئے نظرات تٹلائے میں ہولے ہولے دستک دیتی نے اندروں آواز آیا کونے اکھی نہیں کہیں سامن دے بدل نگازی عباس رون دے رون دیوں یا اکھی نال آوازے کہ آدن سین ہن لا نوکر کنوں سجاتا میں تارا نوکر غازیاں غازی اجے ویلے رات کیوں آیا ہے مدینے دے لوگاں دے تانے نو سنے ویندے بلال آگ کر تیاری چھوڑے وطان جناب علی حسین تے جناب عباس چھڑ پئے ہوں جاتے آئے جائے جاتے صبر و استقلال دا خالق بیٹھا میرے سین براد سامنے آ کے آج یہ ہائم دویر کہیں روح آزئی شالا کدان روحے آدن میرے بھین چنگا تینیا نہ پچھے آنا آپ روحے آنا میں گروہ آئے آپ میں دویر میں پچھنا ضرور ہے تو نبیان دا ناصر ہے تو میں تیڑی ناصر بڑھ کے نارانیاں تو نبیان دا موسن ہے میں تیڑی موسنا میں دویر کیوں پرشان ہے سید پرشان دیا رد سی میری بھین پار پار آئے مندلہ لوکی علی دی علی دی آیا اچھلا دے کے آجے میں دویر جڑا پارا پار یو بھین مجبا بھین حاضر ہے میرے ویجرے سوکھے کم میں نو اپنے ذمہ دا جڑا بھارا بھارے بھین جوا بھین آدھرے سیاد نے انہی دے صاف کرنا شروع کیتا ہے تاؤں آدھا پیان کیتا لکھا یمان دے موسام وے دیکھا روے کے بھین برائے کے خرچائے دین بچامن دا میں کون لکھ دے چندہ دویر دربار دی پیشتی آئیو لکھ میں نیج میں بچے دینے ایک بچائے ہاتھ کام گئے ہاتھ جس دم نکان لگا شابین نفاق ردائے علی دی دی آئی آسلا دے دربار دی پیشی آئیو لکھ میں نیج میں بچ گئے دین دین بچائے میں دلی تو سر دے سے تبین چادر پھر دیا تم یلی دا کتے میں بھی یلی دیا کروا جھولی کروا اصغر کروا اصغر کروا